ስርግጽ ፈለማሉ ጊዜ ምፍላጥ ዘይ ካልኳ እንተኾነ ሰባት በሓባር መንባር ምጀመሩ ግን እቲ ቀንዲ መረዳድኢ መንገዲ ኮይኑ ክሳለይት ሎሚ ከዓብዩ ክምዕብሉ ዝሓገዞም ቋንቋ እዩ ደቂ ሰባት ካብ እንስሳታት ዝፈልዮም ነገር ተሃለውን ብቋንቋ ሓሳባቶም ክገልጹ ስለዝኽእሉ እዩ ቋንቋ መግለጺ ሓሳባት መረዳድኢ ገዛእ ነፍስኻን ኣብ ዙርያኻ ዘለዉ ነገራት እተንጸባርቐሉ መንገዲ እውን እዩ ብዙሕ ሰብ ክንደይ ቋንቋታት ትፈልጥ ወይ ጠቀስ ክበሃል ከሎ ነተን ዝሰምዑ ዝዛረቡ ሰባት ዝጥቀሙለን ቋንቋታት ጥራይን ኣብ ሓሳባቱ ዝመጽኦም ካብዚኦም ፍሊፕ ዝበለ ግን ክሰምዑ ክዛረቡ ዘይክእሉ ግን ከዓ ብግቡእ ከረዳድኦም ዝኽእል ቋንቋ ዘለዎም ክፋል ሕብረተሰብ ኣለዉ ጽሙማን ቋንቋ ምልክት ካብ ካልእ ቋንቋ ብዘይንእስ ኣገባብ ጽሙማን ናሓድሕዶም ይኹን ንዝሰምዑ ብግቡእ ኣገባብ ክረዳድእሉ ዘኽእል እዩ ካብ ካልእ ቋንቋ ዝፈልየ ነገር እንተሃለዎ ግን ከይተማሃርካ ትጥቀመሉ ማለት ዘይስሩዕ ተማሂርካ ትጥቀመሉ ወይ ስሩዕን ተባሂሉ ዝፍለ ምዃኑ እዩ ቋንቋ ምልክት ሕጅብ ክልተ እንዲድምቀል ስሩዕ ቋንቋ ምልክትን ዘይስሩዕ ቋንቋ ምልክትን ዝኾነ ጸማም ክውለት ከሎ ቋንቋ ሒዙ ይውለት ቋንቋ እንታይ ምልክት ቋንቋ ኣሎ ምልክት ቋንቋ ሕጂ ምስ ስድሩ ምስ ከባቢኡ ዝረዳዳእ ኣሎ ኸውን ትምህርት ምስ መጽ ሰብ ዝግነት ዘይ ስሩዕ ምልክት ቋንቋ ገዲፉ ተስሩዕ ምልክት ቋንቋ ሕግን ስርዓትን ዘሎ ከም ዝመሃር ይግበር ስለዚ ትምህርት ምምጻእነት ቆልዓ እንታይ ይሕግዞ በተስሩዕ ምልክት ቋንቋ ገይሩ ምስ ካልኦት ኣሕዋቱ ኮሙኒኬት ንኽገብር ትዝቐለለ መገዲ ንኽመሃር ትምህርት ክረክቡን ዕድል ይኸፍተሉ ማለት ስለዚ ምልክት ቋንቋ ኣዝዩ ኣገዳሲ እዩ ኣብ ነፍሲ ወከፍ ሃገር ዝርከብ ቋንቋ ምልክት ብኢድ ብዝግበር ምውስዋስ ዝስነ ምስ ምዃኑ ሓደ ዓይነት እዩ ዝመስል ኣብ ሓንቲ ሃገር ዘሎ ቋንቋ ምልክት ካብ ኣብ ካልእ ዘሎ ግን ዝተፈላለየ እዩ ምክንያቱ ምስ ባህሊ ልምዲ ክብርን ሃገራት ተሳንዩ ስለ ዝኸይድ ነፍሲ ወከፍ ሃገር ናታ ምልክት ኣለዋ ምልክት ቋንቋኻ ምስ ባህልን ሕብረተሰብን ልምድን ናይቲ ከባቢ ስለ ዝኸይድ ንዓኻ ዝመስል ምልክታት ንኣብነት ኣብ ኤርትራ እንጥቀመሎም ምልክታት ኣብ ወጻኢ ኣጸያፊ ምልክታት ኮይኖም ክንበቡ ይኽእሉ እዮም ኣብ ወጻኢ ይጥቀምሎም እዮም ዘሴም ከምኡኻ ኣብ ደገ ከም ንቡር ዝጥቀምሎም ኣብዛ ዓዲ ኣጸየፍቲ ዝኾኑ ምልክታት እውን ኣለዉ ስለዚ ምልክታት ክፍጠሩ ከለዉ እቶም ጽሙማን ነቶም ምልክታት ክፈጥሮም ከለዉ ምስ ከባቢኦም ምስ ባህሎም ምስ ልምዶም ዝኸይድ ኮይኖም እዮም ዝፍጠሩ ስለዚ ነፍሲ ወከፍ ሃገር ከም ስለ ዝኾነ ኤርትራ ናታ ምልክት ቋንቋ ኣለዋ ካልኦት ሃገራት እውን ነፍሲ ወከፍ ሃገር ናታ ምልክት ቋንቋ ኣለዋ ስለዚ ኣብቲ ባህልን ልምድን ናይ ሕብረተሰብ እዩ ዝምርኮስ ምልክት ቋንቋ ዓለም ለኻዊ ዝበሃል ምልክት ቋንቋ የለን ግን እቲ ዝበለጸ ናይ ጽሙማን እንታይ እዩ ክልተ ጸማም ክራኸቡ ከለዉ ሓደ ንኣብነት ንበል ካብ ጃፓን ዝመጽእ ጸማም ምስ ኤርትራዊ ጸማም ኣስተርጓሚ የድልዮም እዩ ንኣብነት ካብ ጃፓን ዝመጽእ ሰብ ጃፓን ዝዛረብ ምሳይ ክዛረብ ተኾይኑ ኣስተርጓሚ ከድልየኒ ናይ ጃፓን ጽሙም ምስ ናይ ኤርትራ ጽሙም ተራኺብካዮም ግን ሓደ ሜድዮም ዝኾነ ሚኒስ ኦፍ ኮሙኒኬሽን ፈጢሮም ክረዳድኡ ይኽእሉ ሕጂ እቲ ምልክት ቋንቋ ዓቢ ብልጭኡ ንሱ እዩ ሓደ ማእከላይ ዝኾነ ምልክት ቋንቋ ንኽልቲኻ ክረዳድእ ዝኽእል ፈጢርካ ብወቅቲ ትረዳዳእ ትኽእል ስለዚ ምልክት ቋንቋ ካብቲ ናይ ዘረባ ቋንቋ ዝፈልዩኻ ብልጫታት ሓደ ንብሎ ዘለና እዩ ኣብ ሃገርና ብሓርፋፍ ገምጋም ኣስታት 40,000 ዝኣኽሉ ጽሙማን ከም ዘለዉ ይግመት ካብዚኦም ካብ 10 ሚእታዊት ዘይበዝሑ ማለት 4,000 ዝኣኽሉ ኣብ ማሕበር ተጠርኒፎም ይርከቡ በዚ መንጥር ናይ ትምህርትን ስራሕን ዕድል ዝረኽቡ ኣዝዮም ውሕዳት ይኾኑ ብዘይካዚ ኣብ ኩሉ ማሕበራዊ ኣገልግሎት ዝረኽበሉ ቦታታት ብቋንቋ ምርዳእ ይስእኑን ክጽልቦምን ጸኒሖም ነዚ ጸገም ንምፍዋስ ብሃገራዊ ማሕበር ጽሙማን ኤርትራ ዝተዳለወ ስልጠና ናይ ኣሰልጠንቲ ተኻይዱ ነይሩ እዚ ንኻብ መላእ ሃገር ንዝመጹ ወከልቲ ዝተዋህበ ስልጠና ዕላምኡ ቋንቋ ምልክት ኣብ መላእ ሃገር ከም ዝሰፍሕ ብምግባር ንጽሙማን ኣብ ኩሉ መዳይ ዝያዳ ዕድል ዝረኽብሉ መንገዲ ምንዳይ እዩ ካብ ዞባታት እዮም ነፍሲ ወከፍ ዞባ ዓንሰባ ጋሽባርካ ዞባ ደቡብ ዞባ ማእከል ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕርን ካብና ነፍሲ ወከፍ 10 መምሃራን ሒዝና መጺና ኣለና ኣስታት 4 መምሃራን ከዓ ይኾኑ ንዕኦም ከዓ ስልጠና ንህብ ኣለና ፍርቆም ድሰሚዖም ፍርቆም ከዓ ጽሙማን እዩ ጥዑያት ከዓ ነቶም ጥዑያት ክምህሩ ጽሙማን ከዓ ነቶም ጽሙማን ንክምህሩ ጥዑያት እውን ንጽሙማን እውን ክምህሩ ክእሉ እዮም ብሓባር ስራሕ ንኽውጠን ኢና ጌርና እዚ ዋላ ዝዕላሙ ትሬኒንግ ንህብ ኣለና ነቶም ጽባሕ ናብቲ ሕብረተሰብ ከይዶም ምልክት ቋንቋ ኣብ ኩሉኹም ዝባጻሕ እንዲሁ ዕላማ ናይቲ ማሕበር እዚ ድማ ነዚ ንኽተግብር ተባሂሉ ኣብ ኤርትራ ዳርጋ 10 ዝኾነ ነቁጣታት ክለ ተመዲበን ኣለዋ زولم ترين نوام زول الناس سبات صباح نبت درجة وريدهم نت حبة السبت تملك تقانقا نب كل زيجا خباطة هذا تصمم نبيت فرد خيدو نب حكمنا خيدو نب كلا أقل جلوس الليل بوت خيدو
كل شعب صرقوا من حزكا خمخات تحبرت سبنة ملكت قوانقوا كم قوانقوا نايتومان تفليتوون تفلات النت كله قوانقوا بزح سب ملكت قوانقوا بحال كله يردوني ترجمه سرعة قوانقوا ناي مثلا جن ملكت قوانقوا ناتحقن سرعة تنزله سرعة زخنة ملوك قوانقوا كله خجل الزخل قوانقوا قولوا له ده يبلغ قوانقوا سلازي إذا قوانقوا زين بكل حبرت سب كباصح هذا خم عبي مدبت محبر صومان حيز وزلهم نزخاينا نظام حجي السلطة نزلوا صباح حبت حبرت سب وريدهم سلطة حجي ملكت قوانقوا راح تكوني ما بعد توزخونه تسمت نمتاي مت تسمت كم يجينا نكلا خلا تي كفلت وزلوا صوتات كي تلفون نظام سلطة نزوس وصلوا صباح حبت حبرت سب وريدهم السلطة نايز كم سلطة نابسوم نظام كانينا تيم مديمنا قلنا كوميتي محبر أمان مبالغ ملكتيو مبالغ ملكلنا ما مبالغ أنقى ملكت مبالغ أنقى ملكت زيليو مبالغ كتحتي خاليو كما بندقس أمانكو حبرة السب سمعون حبرة السب أمان زلوا كفي قاعد متباب كلاينا قرالو أمانكو ولدين أمانكو أمون زلوا كفي قاعد متباب أمانكو بيت متي تمو معلم السمع زمهار كردو أسدك الكابينة قارين عقوق عرسو عدلات بزحي تالو عدلات كامت باب تسفاها كتوصل متبابا عيو قوانقوا ملكت أبزي هالتاملو انت ترجحو معبالة سموم دما في هذا أبلع عليك معبالي وعلى تمرتي زقبر زنابرة بدعم أدلاي إيو إن حبرة السبن نفس وكف ناي سدرابت أبونا دن ناي تمومان بدعم أدلاي إيو نحرد communication ألوا أمانقوم نحرد أبو زرارة تخينهم تيك أنقوم لكن نحرد أفليت أمه أبيوات ممان أبيوات توم سدرابت نايت ممان حبرة السبن أبو ركب كله سلزخال سلزي أقد أسريو بدعمي أقد أسري أبيوات نايت ممان حبرة السبن أبو زخانة رأيين الأمان زلو من قديو እዞም ተሳተፍቲ እዚ ስልጠና ዝሰምዑን ዘይሰምዑን ኮይኖም ኣብ በብዞቡ ኣብ ዝተመደበ ነቁጣታት ተመዲቦም ኣብ ከባቢኦም ዝርከቡ ጥሙማን ስድራቤቶምን ካልኦትን ስሩዕ ቋንቋ ምልክት ብምምሃር ነዚ ጸንሕ ሓጋፍ ክመሉ ተጽቢት ይግበረሎም ብዛዕባኦም ክዛረብ ተዳ ኮይነስ ብዙሓት ጥሙማን ናይ ትምህርቲ ዕድል ዘይረኸቡሎ ነዚ ከምዚ ዓይነት ኮርስ ብምሃቡና ድማ ጽቡቕ ዕድል ነኸፈተልና ሓደ ቦታ ተኸፊት ምሎ همزي سلطنا ما ينام صدقنا توم نمورهم كم تفتح لعل تسفايه جن تسفات هذا يكون فلوت يكفتح مكانه نعمنت نبلا ريموت إيراز غمت حدا تمام نابو انت ده حنت نقطة خفيفات له السبزماتيو ما بعد توزعنا مرة داد وعنك أنت ده رخيبه حدا عابه فتحت نايت مرة خم قال حتى اللي على القدام يتمرر داديو سكبابيو مسحبرة السب كم يجير خرر رايخل بزن نحنا وطينا هذا لنا منوال تملكت كاب شدو شبي تسع شوعات ميتوا عنك زحزت حنتي منوال تدالينا زمن والي جاز وقال عن تدافليتوا خباب زلوا إن زمن والي جاز تدافليتوا استوال عم سكبابيو بغلي له خرر را يخل زبل أمنة لنا تسفان قبر كاهم وقت كوننا وحجي نزيوم كمهارو زغنيو فلتت علوم بزعبات عنق ملكت كن كلنا حد عينت تحسسبها حد عينت أما هارا كلنا سلزلوا إنا بحر وإنا تمهرنايو بر كلهم ممهران فرقهم ممهران يوم فرقهم دما سمومان أبت محبر كل جزء ساتفون بوقتهم كروزلهم كابتهم كالوت ممان دما تماريزهم ما تسويه سلازم ما تي مهارو زغنيو ممرحن تزاي كوينو تقوم عملكت ب كابزيرو يكونن جميرو مسلز كله أفلوت اللهم سلازم خزرق هو تبوق زخانة بايتا يسلو كلتا ቋንቋ ምፍላጥ ክልተ ሰብ ምዃን ማለት እዩ ዝብላ ባህላ ንኣገዳስነት መምላኽ ዝተፈላለዩ ቋንቋታት ዘብርዩ በዚ ቋንቋ ምልክት ከም ተወሳኺ ምፍላጥ ድርብ ረብሓታት ዝህብ እዩ ምክንያቱ ልዕልቲ ቋንቋ ሙሳኽ ምስቶም ዝራዳድኡኻ ዘይመስሉኻ ጽሙማን ምሕላል ጸገማቶም ምፍላጥን ምርዳእን ዝኽእል ብምዃኑ ስለዚ ኩሉ ዜጋ ብሓፈሻ ብፍላይ ከዓ ኣብ ማሕበራዊ ኣገልግሎት ዝወሃበሉ ቦታታት ዝርከቡ ብግቡእ ምስ ዝመልክዎ ብዘይ ሽግር ንዝሰምዑን ዘይሰምዑን ምዕሩይ ኣገልግሎት ምሃብ كخلوميو ثم كلهم زي كفيه جن عبس كاس لزي كونه حاجر كبل
سدابت أمان دقوم كل جزء كير أهم تخدعلهم كلهم اللي نياتو أبوشتي دقوم أمان بزرع نكرالو يحلمو كم تقبري دليل بلو هاجر حدش نجار كبي دليل بلو جنس سدابي تايروان هلو كل جزء نبات قوم قانا أمانجو ثم أمانجو سدابيتن حتى فتحوا مرد عند حتى جميرو حلمن دليل دقوم كرد وه جمهورية لذي كل جزء دقوم أمان رأيوام كلهم حتى رأينا حجم حبرة سب أبز حجز اللوان ترأينا بصومان زحاشيو ملكة قانقاون كم قانقانا يصومان توسيدوس تحبرة سب كنت كمال لخل صومان نبانا تمريسهم تقرنيا ويكال قانقاهم هارو ناي تعدلوا ناي كلونيهم نحن قلنا تناتهم قانقا تمهيرنا بتصوم كردونا زخل قانقا نردهم كنصر نزيلنا هنا حج بيت مرسومان أسمرا مدبالو كرام زكاة تمرتلو بنتصا كابسا سلسة ساسات حمشة زخاني قدوس سمتيو ناي ملكة قانقاهم هار بزقات همزة حل في دلي بحافشان حبرة السبن سدرابيت أبونا دنايت من كندي حبرتها كوز دلي قانقا ملكت قليل مخانو ترديهم مس سدرهم مس دوقهم تبغيرهم كرارو خمزلهم ولا دوقهم بعلهم كمان توم سدرابيت نتراد اليوم دوقهم كمهروهم كم زخلو زي أنت يتبحال يبلوهم ومسهم كم زي أملك تايلهم كرارو يخليهم سلزي أبزخنا أب تماما زخدوا لبطاطات ولا نقول حبرة السب أب دكتورات زلوا أب حكمنا كون خيل أب وهابتي أقول قلت كون خيل أب استفعل عليه تكالات تماما أب زمتلو كل جزء أقول قلت كتدالي زلوا سب نسموما تبغيرهم كرداد وخمس خلوا أمينو بخمين من قدي ترحيبوا مسؤوم كرداد كم زلوا كهل من قدات نحسبه نا تبع حتى دا كسر حلوهم بر تماما يوم كرداد أي كلني إلوس كأم كفيلا ويكا كهل أتاسترقم تخمس إلوس كحسب يقولون معلو كفتنا له كرداد كفتنا له تسموم كأ نتي زسمة سب تبغيرو نايمرد عام له تبغيرو ولا بخنافرنا تزارب بديو بخال من قدتات النار أي ولا بناي جز أكشن النار أي بخوم تبغ كرداد ويخوديهم سلزت حبرة السب كل جزء عرداد ناتو مسؤومان تبغيرو كرداد كم زخل أمينو أبستفعل عليه وهبت أقول قلت تبغ جيرو كقبله كم زلوا حبرتها كم محل